کنه واسه قبل که تلاوت کردن برادر درسته کی میگه اینو درسته ایوه همون یکم حدیث طلب کنه که در کجا مونده که اینو درسته چون نمیدونم کم خیلیت کسب کنم اصلا خیلی درست که مرا مقصد گپ خیلی باوری نکنم مقصد خیلی که باورم مقصد خوندگی بدن سوال جواب هم خیلی آدم بسیار بود مرا مقصد نپرسیم دیگه آدم پرسی میگن جایز نیست وقتی که با مثلا میگن که اکاس لاری جان مثلا وقتی که وارد پس جسد مقصد نمیره وای میکنه مثلا گور میکنه که جسد گور میکنه که او سبزه بخشش سبزه بسیم وقتی جسد گور میکنه میگن تا 7 قدم مقصد نمونه مرده را مقصد سوال جواب نمیکنه آیا اگر در همون سر قبر آخر بشینیم بعد مقصد نمیاد سوال جواب سر نمیکنه نکن یعنی که 7 قدم یعنی که بعضی روایت اومده که یعنی که 7 قدم یعنی که هم اخیان انسانی که از نزد قبر یعنی که دور میشه بعدا یعنی که منکر نکیر میبینن سوال جواب میکنن این برادر این گام یعنی که درسته اما دسته قبر آیت خوندن ایش هم درسته یگام دلیل داره که اومدگی نیست که دسته قبر حتی اون مرده های که در زمین قبر خوان آیانی که محتاج دعای ما هم فهمیدم اکا جانی ما نه مقصد همی مرا فهمو که آیا که مقصد وقت ما نه همه خیلی مقصد مرده را گور کنه همه را مقصد آخران آدم ما اگر همونجا بشینم مقصد نخیزم نرم چی گم میشه با تو 7 قدم میپرسم نمونی برادر بعدا منکر نکنه که میبینم میپرسم فهمو از اورا من اکا سلام در وقت مثال در یکم قرآن و در یکم حدیث نیامدگی که همه در وقت نماز خواندن دستورا مثال در گوش رساندن همه توغریه یا خونه توغری اگر دادا باید میگه جواب میده برادر در یعنی که دست ها را در گوش رساندن این سنت های برادر سنت پیغمبر است یعنی که حتما باید انسان دستشون که در گوش رسونه بعد یگان آمدگی هست که سنت رسول الله صلی الله علیه و سلام سلم علیکم و رحمت الله. یه چیز پرسم خوری امی سنت آجی گفتی در کدام در کجا در کدام کتاب آمدگی در کدام حدیث آمدگی که سنت امی چلیپا را در گوش رساندن یا بارگاه برادر تکرار کن امی میگه سوال دادم از کم گفتی که مقصد ایگه که چلیکا را در گوش رساندن سنت در کجا آمدگی امی در کتابی اگر کدام برادر حدیث چندم عبدالله سمرقندی خوانده باشی در کتاب تنبیه الغافلین کدام حدیث چندم حدیث شده که خیلی بینمیشه 21 حدیث بینه انشاءالله اگر هم کتاب اگر داشته باشین دستان حاضرش در فکر ما که یگام مشکلی نیست در اینترنت همه چیز هست نه بله بله بهترینه برای اون گفتم که هر یک چیز یافتنش آسانه مقصد باز میوبیمش انا برای اون سوال دادم که در کجا آمدگی حدیث برای که ما بسیار مقصد ما عالم نیستم ما قاری نیستم پروست هم انا بسیار علما خطی شدم انا می حدیثش نگفتن همه گفتن که در مذهب ابو حنیفه انا همین دستور را برداشتن حدیثه ما در گوش رسوندن در انا چی میگن در گوش رسوندن به خاطری که همون دستور را تو بدونی که همین کیت گفتم بالا انا ایش حدیثه در گوش رسوندن ایش حدیث آمدگی نیست با فهمیدگی ما با گوش کردگی ما با انا گفتگی علما که مقصد بسیار علما با قوت تشتگی سوال جواب کردگیم انا حدیث هم گفتن که دستور ایکیت
боло бардоштан, но чиликора дар гӯш расондан иш ҳадис омадаги нест. бале бале, ман фаҳмидам. барое ки дар мазҳаби мо ана абу ҳанифа мегӯяд ки ба хотире ки шумо айми китф дастҳо боло бардошта шавад, ана боварӣ ҳосил кунед ки ҳамин китф боло бардоштагиаи дастҳо ба ҳамин хотир дар гӯш бирасонедш. бале дар ҳамун нармии гӯш мерасонӣ дастро ки хечи аммо чиликоране ки дар нармии гӯш мерасонӣ ва яъне хеле мебардорӣ. не фаҳмо не бар фаҳмидагии ма ки мақсади гап ҳамин дар гӯш расондан ҳадис омадагӣ нест, но ай китф боло бардоштан ҳадисае ки мақсад бояд дастҳоро ай китф боло бардоред. ҳамин қаш омадагие, но дар гӯш расонданаш омадагӣ нест. ба ҳамин хотир саволо додем ки дар кадом китоб дар кадом ҳадис омадагие. шумо метавонед ҳамин китоб агар дастрас не бихонед ҳамун ҳадиса. баъд як саволи дигар додам, як духтарак ҳисоб гӯш кардесам, амро қори саволи аниқи дақиқ надодед кадоме дар бародар? бораи талоқ. дар бораи талоқ бародар ман фатво додан наметавонам, барои чи масъала дода ман ягон чи фатво наметавонем масъалаҳои хунда. قاری من سوال نه. دیم بهترین اگر اکه سوال دیم قاری مرحمت این گوش کردم سوالای فهمون که توحید چیه، عقیده چیه، لا اله الا الله معنیش چیه، ما مسلمان گجاشید هم برادره. انم به حد گپرو خوب زده است. عقیده را بفهمم خوری بهترین چیزه. ҳами як сухан кунам мумкин аст? ҳами акай мага ҳами худ як гуфтесам дар қабр дуо хондан мумкин аст нест? унам сурати ма дар будро скриншот ку ҳамура кадоми пурсид ҳамура чӣ ке ҳамура бхон мефаҳмӣ ҳадиси уна. баъд қори соҳиб ҳамун бародар не ки имроз гуфт ҳамин маънаи ла илаҳа илlalloh як табр омада амри маъруф кард, гуфтам маънаи ҳамира бугу. биромадай гурӯҳа нагуфт тавҳид чиаст? маънои ла илаҳа илlalloh муҳаммадун расулуллоҳ нест маъбуде ба ҷуз худованд ва муҳаммад расули худо ҳаст. тавҳид акия тавҳид чист? яъне тавҳид яке ба ягона шуморидани аллоҳ. маънош ҳамае ки ягона шуморидани аллоҳ бо се чиз: тавҳиди рубубият, тавҳиди улият, тавҳиди асмо ва сифот. тавҳиди рубубият яъне ки тавҳиде ки шуморидани аллоҳ бо феълҳое, яъне ки бо феълҳош ҳар яъне ки чизе ки худованд дар Қуръон мегӯяд, кадом феъл яъне ки кадом рафторҳое ки аллоҳ дар Қуръон барои мо баён мекунад ҳамаи қабул мекунем. тавҳиди улият яъне ки тавҳиди ибодат, яъне ки худованд яъне ки ба ягонагиш медонӣ ибодат. ва тавҳид яъне ки асмо ва сифот ҳамун номҳои худованд яъне ки ҳамаш қабул мекунем. беҳтарин ҳами салому алайкум ака кориҷон, як масъала буд акаҷон. ҳамин табикиҳои намоз барои одами мусофир мисол чӣ табикиҳо доранд? якам то мефаҳмондам акаҷон. чӣ бародар? мисол мусофирда барои намоз чӣ сабукӣ дорад? як шахсе ки мусофир аст, то ҷое рафта, мисол маконро рафта расидан аст, мусофир аст, то зиёда аз 100 километр меравад. дар сураи муъминин аллоҳу раббул оламин мегӯяд ки қад афлаҳал муъминун аллазина ҳум фи салотihim хошиун. яъне ки ҳамон муъминҳое ки аз қаҳру азоби илоҳӣ яъне ки наҷот ёфта ҳамон муъминҳое буданд ки дар ҳолати намоз хондан яъне ки ба муҳаббату ба хушӯъ хузӯъ намоз хонданд. агар дар мусофират бошӣ яъне ки ҳамон ҳолатҳое ки ба тӯи нисбат яъне ки душвортарак хеле душворӣ мебиёяд, ту метавонӣ ки ҳамон намоза яъне ки ба ҳамон ҳолате ки медонӣ агар камбудид боша яке намоза қазо накунӣ бародар. ҳар ҳамон ҳолати агар чи сахте ҳам боша бояд ҳатман ки намоз гузошта шавад.
خالجان بخشش از سوال دارم همه کافیرا را دوست گرفتن ممکنه یا نه؟ در این زکر غریبی هم دوستانی که توزه نیست هم برادر. اکاجانو بخشید همین مسئله ما را را میفهمونیم بعد اکا صدوش موقع میکردیم همین ما در نظر داشتیم که مثال مسئله نماز قصر خوندن مثال قصر خوندن اینا مثال زیاده از 100 کیلومتر ما سفر کردیم مثال میریم رد نماز پیشینه ما نماز پیشینه باید بگذاریم باید دوام راه بریم همونجا مثال چی سبکی داره همون مثال میخواست بفهمیم نماز قصر اینه که پیغمبر در دوام حیاتش میخونده سنت پیغمبره اینه که ایمون 4 رکعت اینه که 2 رکعت نماز میخونید 2 رکعت نماز قصر. مثال اگر نماز شام باشه اگر نماز شام باشه برادر میتونه که هم پیش همین شام اینه که بخونی نماز قصر تا بعدا به مصروفیت برید. مثال گوش کرده این ما رفتیم وعده نماز پیشین نیست نماز پیشین 10 رکعت است من مثال وقتی پیشین شده چند رکعت بخونم اول میتونی خیلی برادر یکی شاید نماز پیشینه بخونی و بعدا نماز قصر بخونی و بعدا به مصروفیت برید. اینه که حتمیه یک باید که سنت پیغمبر باید حتما اینه که هر انسانی به مصروفیت میبره باید نماز قصر بخونه یعنی که 2 رکعت. اکرم کاری بله من نماز بامدادم میخوانم سفر میکنم مثال از رای دور مثال یک رای میام که بعد مثال یک رای دارم تو نماز خستانم در موبایل نماز پیشین میشه نماز عصر میشه نماز شام میشه مثال نماز خستانم من در مکان میرسم خیلی من مثال ممکن یا خانه دارم میتونم اونجا افرا بخونم یا که ممکن یا مسافرم من در نظر دارم که این نماز پیشین وقتی من در سفر 4 ساعت 5 ساعت سفر میکنم نماز پیشین میشه نماز پیشین چند رکعت بگذاریم باید نماز پیشین 10 رکعت است چند رکعت باید بگذاریم یا بولگا برادر تکرار کنی سوالت نخوش نفهمیدم. مقصد که همین نماز بیا پیشین 10 محمد رکعت داشت بیا یه مینوت بابای خاری خود نفهمیدیش میگه که اگر که من سحر ببرم در راه تا بگه باشم پیشینم چند رکعت بخونم در راهم 4-5 ساعت راه ده بودم با عبید ده مقصد وقت نماز پیشین شید چند رکعت نماز پیشین بخونم تو برادر اگر در راه باشینه که در راه مصروفیت برونه باشه هم یه حتمی کم چطور کم نماز رکعتاش اومدگی میتونی کم خینه که نیاز کنی بخونی 4 رکعت نه 5 4 رکعت نه 4 رکعت 5 2 رکعت نه بله خاری یک گفی دیگه میگم با فهمیدگی ما که در وقتی که سفر برآمدی فرق ندارد تو در کجای باشی نباشی فقط 2 رکعت قصر میخونی بعدا بود هر یک نمازی که هسته پیشین عصر شام انا هر یک تشه 2 رکعت قصر میخونی تمام فرض سنت انا نیاد نمیکنی 2 رکعت قصر میخونی دوام میدی همون 2 رکعت قصر پیشین حساب میشود انا وقتی که ویتر واجب ده مقصد دیگه خفتن در ویتر واجب میخونی 2 رکعت قصر میخونی بعدا بعد 2 رکعت قصر ویتر واجب حتمیه 3 رکعت دیگه ویتر واجب میخونی هر یک نمازی که هسته در راه زیاده از 100 کیلومتر که میشود در اوجا فقط 2 رکعت قصر میخونی تمام خارجان در مورد چکه نویستگیم تاد میدونم ما دست بید میدادیم مجده دارم رحمت تمام اکر صدلو کارجان زنده باشید با آن علم حاضر کنم سلامت бошед поёнги ака асадло зуб шазаркон ҳамун ҷавоб дода буд лекин қори соҳиб кадомеро надонистед мисол биге ки ай дигар кас пурсе беҳтар бешавад ягон ишкол надора ҳама чиёро мо мисол ҳама намедонанд ба ҳар ҳол بهترین برادر گپ درست
کدام چیزی که مقصد باید نفهمیم یک کس باید بپرسیم یا که بگیم که مقصد ما میپرسیم همین سوالی را بعدا جواب بدیم بهترین میشه. سلام علیکم و رحمت الله. و علیکم السلام. برادر اجازت هم برادر است جواب بدین. اکا گوش داره همه کجا سوال تا یا برگه جواب بدین برادر پیشین. برادر رفتن رفتن. بله. سوال نه او برادر اکا گفتیم اصلا ما ای سهر تو بگه هم اصلا راه مسافر اکا جان اصلا در موبایل نماز پیشین اثر شما نماز قصر یعنی ده. بله بله اکا جان بعد مثلا من نماز خطان میرسم مثلا وقت که توجه ما اکا جان میدونم در چه حالت باش نباشه باید نماز هم بخونم در مسافری در راهی چه حالت باشه بله نگاه کننده برو یک نماز آکاتان عشق بخشی نماز مثلا جای یگان مسافری بهانگی خیلی چیزا نبوده با فکر ما مثلا این نیست نه که با فکر هم خلاقی باید دقیقه حاضر هم جا یک نفر چیزی گفت که نماز قصر میخونی با پیشین تا معلوم است که اون نفر حتی از همین خبر نیست که معنی قصر چیست، نماز قصر چیست. همین نفر جواب دادن اول من نمیدونم کی بود. خب وای خیال کردن که نماز قصر یکی از نمازهای سفر است. بیچاره خیلی نمیدونسته هیچ گم نه ان شاء الله با میفهمه. نماز قصر گفته کوتاه کرده شده میگن. اما خیلی است قصر به معنای بریدن یا که قصر کردن، کوتاه کردن. مثلا انسانی که زیاده روایت ها یعنی که قول ها زیاد هستند که بعضی 80 کیلومتر میگن، بعضی 90، بعضی 100، بعضی 120 کیلومتر. مثلا از این مسافه ها اگر از مکان زندگی میکنی بیرون شدی پس چی میشوه؟ زیاده از 80 بگیم کیلومتر، بعضی 120 میگن زیاد رفتی، پس هر نمازی که 4 رکعت است قصر کرده میشه، یعنی کوتاه کرده میشود. همین خیلی است. بله 4 رکعت باشه 2 رکعت، مثلا با اون 2 رکعت پر میخونی. پیشین که 4 رکعت است پس همین 4 رکعت پیشین 2 رکعت چه میخونی؟ 2 رکعت نه، مثلا 2 رکعت بخونی، قصر میکنی. اصلا حضرت جون اگر در سر رول ماشین هم باشه باید 2 رکعت بخونیم خیر. اگر در یک سوال بسیار 10 رکعت پیشینه امیر چند رکعت میخونی؟ 10 رکعت پیشینه برادر درجه فرض شما اگر در نظر داشته باشید فرض 4 رکعت که است قصر میخونیم 2 رکعت. و سنت هایی که در سفر است اگر امکانیت داشته باشی مثلا یگان مشکلی نیست، یگان حرج نیست، یگان وزبینی نیست، پس سنتاش هم بخون. سنتا را پر خونده میشه، یعنی 4 رکعت سنت 4 رکعت، 2 رکعت سنت 2 رکعت. اما در اینجا فقط فرض چی 4 رکعت فرض 2 رکعت کوتاه کرده خونده میشه. و سنت ها اگر مشکلی نباشد خونده میشه. اگر که مشکلی باشد در این حالت سنت ها چی از سبب مشکلی و سفری ما همین سنت مؤکده بدنش از بین میره. مثلا در خانت که باشی نگاه در خانت باشی حتما باید که 4 رکعت سنت پیشین و 2 رکعت چه بخونی. هم خلاص سنتی مؤکده است. اما در سفر همین مؤکده بدنش از بین میره. برای چی؟ برای که تو سفرکی هستی و مشکلی داری و 4 رکعت فرض فقط 2 رکعت خونیم و سنت ها اگر توانی میخونی، نه توانی مشکل داشته باشی نمیخونی. فهمیدیم برادر؟ این چونین عصر رو 4 رکعت که است 2 رکعت میخونیم، شام پر خونده میشود و نماز خفتن نیز 4 رکعت که است 2 رکعت خونده میشود. فهمیدی نه؟ و مسئله که در سری رول بودن برادر یکی از فرضهای نماز این چیز این قیام است، یعنی راست بوده خواندن است. فهمیدین؟ تا زمانی که تو اگر مشکلی نداری، مثلا تو اختیاری خودت شوفیور هستی، خودت شیف هستی، ترا یگان کس تو اگر من که نخونی ترا یگان کس یگان چی نمیگه، پس باید که من کرده شود و چیکار کردن شود، یعنی نماز با راستخوانکی خونده شود. برای که یکی از فرض‌های نماز این راستخوان قیام است.
اگر که مثلا تو اختیار در خودت نیست در یک جنگلی اگر تو من کنی گپ نمیگیرم میگم یگان در سر رول یگان کفار هستی برای نماز خواندن تو اجازه نمیده همین خلاص در یک جنگل است که اگر از اون ماشین فروش شب است نمیتونی یا که مثلا شام شده است یا که خفتن شده است نمیتونی در اینجا دو حالت داره میگه اگر میتونی که نماز شتنکی بخونی یا که میتونی رفته در چی در مکانت برسی اگر بدونی که یعنی که یگان مقدار اسپید میکنم وقتا میدونی که رفته در جاد بخونی نیکی اگر اختیار در دست خودت باشه حتما باید که من کرده شود در یگان مکان باید چی قیام نماز خوانده می شود فهمیدین؟ اکا هزار رحمت مثلا همین نمازی قصد ما پسیاردم بله من همین چیزی که شما گفته من همیشه فهمیدگی بودم من تو همین وقت همیشه میخوندم یکی یه دوام باید یک از دیگه گفت که بره کرد قصد میخوند تمام این بچه هم همیشه تصدیق کرد راستی گفت دیگه من موبایل نماندم نه او برادر درکات قصر میخونی گفت او برادر چرا خودش نمیدونه که نماز قصر گفتنی گفت همین نمازهایی که فرض هایی که هست همین میگم فقط قصر کرده میتونی کوتاه کرده میخونی تو کردم کات 4 رکعت را 2 رکعت میخونی فهمیدی سنتو هر چند رکعت از همون سنتو را هم پر میخونی باز میگم که اگر ند مکانش اگر مشکلی نداشته باشی سنتو را به حضور بخون نه که مشکلی داشته باشی یگان وزبینی باشه سنتو را نمیخونی برای وزبین بودن در این حالت برای تو مستحب میشوه نه که فرض حتما 2 رکعت از زیاده از 80 کیلومتر که تو زیاد رفتی پس چیکار میکنی نمازها تا قصر میخونی مثلا تو از یک شهر خارج میشای از یک شهر خارج میشای نیتی سفر کردن داری ها زیاده از 80 90 100 کیلومتر نیت داری پس وقتی که از همون ناحیه یا که دهات خارج شدی دورتر از دهات که رفتی مثلا بگیم تو اکیسوری برآمدی اولی نماز نیتی قصری طرف کلاب یا که یک جایی که از 80 کیلومتر زیاد است نیت کردی ها مثلا تو خارج در حصار با دوشنبه را رفتی که نماز عصر شد پس تو چی میخونی اولی تو حصار 9 10 20 کیلومتر رفته همون جا هم چیکار میکنی از قصر میخونی برای چی نیتی تو سفر ای امی نوعیت از دهات از مکانت که خارج شدی پس تو میخونی چی قصر خواندن سر میکنی بگیم در شنبه قصر میخونی در وحدت قصر میخونی در همون که رفته قصر خواندن میره فهمیدی برادر عزیز حد پیز اکجونی هم مسئله دیگه اکجون اما قصر هیچگاه پر خواندن نمیشه زیرا که چی گناه گرفته فهمیدی برادر بله برای چی یک سبکی برای سفرکی هست بله از الله بیشه برای هزار آمد اکا یک سوال دیگه اکا این ما اکجیستان مسکو اومدیم ما اومده مثال مسکو از دوشنبه وقتی مسکو می 4 ساعت درای خیلی در مکان میرسی در مسکو اومدیم مسکو مکان برای که یگون هم مثال مسکو برای 10 روز 15 روز نمیم مثال در یک ماه 2 3 ماه میم ما نمازمون چکار کنیم در مسکو بله نه اگر که تو با اوجه میگم تیجا که اومدی کار کنی مکان زندگی هست در اینجا فقط اوجه قصر نمیشه لیکن بعضیا میگن که حدیث گپ میزنن حدیث پیامبر تو وقتی که از خونش خارج شد اوج سفر کی میشوه مثلا چی مقصد دارن اگر میگه که تو زمانی پراپیسکا کردن فهمیدی بعضی علمای معاصر میگن هم وقتی که پراپیسکا میکنی کو یعنی که کدی توج معین شدی که در اخر من در اینجا زندگی میکنم پس دیگر چی قصر خوندن نمیشوه نیکی فرق نداره مثلا بعضی از علما میگن که نه اگر تو همون مکان در رسیدی مثلا ایتوشون نیتی سفر کردی با مسکو تو در مسکو چی داری کو تو اوجه کار میکنی اوجه کوارتیر مم همینجا میستی پس دیگه مسکو که اومدی قصر خوندن اینجا مسئله راه میشه برادر مسئله راه مثلا در راه تو چی میخونی در راه این سامالیات پویز ماشین چی میخونی اینجا هم دو قولا هست بعضی میگن که فرق خونده میشه در سامالیات هم حتما وقتی نماز شد در همون سامالیات چی که نماز تو میخونی اگر روزانه که تو نیستی شتنکی فرضا میخونی حتما یا که اگر طهارت کرده بتونی اون جای تو رسونک شیدا دو شوا شسته طهارت نشه حتما نماز چیکار میکنی در همون سامالیات هم نیز میخونی اما اینجا بعضی علما میگن که قصر خونده میشه در همون چی
дар ҳамон яъне در самолётам سمالیات бале барои ки толи ба он макони гуфтагита нарасидагӣ. Не ки баъзиҳо мегӯянд не ти ният сафараки доимиан ки 15 рӯза зиёд нест, ба ҳамин хотир қаср намехонӣ. Не ки бисёртар мо суол кардем бародароро дар ҳамин ҷамъ ва устодорам, гуфтанд ки қаср хонда мешавад дар самолёт, аммо дар Москва ки омад прописка кард, дига қаср намехонад. Маслан муқим мешавад дига. Вай гамбетита ку инҷо кор мекунад, зиндагӣ мекунад. Аллоҳу аълам. هزار آمد اکای هزار آمد اکای мақсад ки бародаро баъзе бародарон дар суол метан ки мо худмон ягон олим намегирем, ягон чиз нестем. ҳамон чизе ки фаҳмидем, суол кардем, ҷавоб метем. хубтар мешавад ки ҳар чизе ки медонем ҳама ҷавоб битем. вақте намедонем, хубе ки намедонем бигӯем тамом. сӯни хаҷат. ки як гап мегӯям бародар, ма инҷа даромадам гуфтам ки ма ягон қори нестам, мулло нестам, фақат қатиб олимо бисёр шитадиям. ана ҳар чизе ки ман фаҳмидам ҳамура мегӯм. ана ҳамухе фаҳмидам мара ҳамо одамое ки мақсад хондагиан илм доранд, ай ҳамво ман фаҳмидам ки вақте ки дар раҳ мерай, пешин аср шом диракат мақсади гап ки фарз мехонӣ, диракат қаср мехонӣ. ана хуфтанда диракат қаср мехонӣ, агар дар сафарам бошед, хуфтандам диракат қаср мехонӣ, баъд се ракат дига витри воҷиба ҳатман гуфтан мехонӣ. ана ба фаҳмидагии ма ки вақте ки ягон ҷо сафар кардӣ, то уҷа муқимӣ набошӣ, фақат то агар мақсади гап ки ту медонӣ ки 10 рӯз пас мераи ки 1 ҳафта пас мераи айҷа, ба ҳамхи фаҳмидагӣ ма то 3 рӯза қаср мехонӣ. баъд аз 3 рӯз агар ки зиёд ки истодӣ, то ҳамун намозора ҳамаша мехонӣ. ана ба фаҳмидагии ма ки агар ки рафтиво муқимӣ, яъне вақте ки рафти ки муқимӣ мести, то фақат ҳамун рӯзе ки дар сафар будӣ ва омадӣ расидӣ, фақат ҳамун рӯза қаср мехонӣ. баъд аз мақсади ки ай душанбе мақсади на Москва омадӣ, париди омадӣ, ҳамун рӯз расидӣ, ҳамун рӯза ман ана фаҳмидагӣ ма ки ин айҷа миёй 1 сол 2 соли 6 моҳ мести, то ният карда ки ҳамин қадар мести, мақсади дига ба зиёд местида, масалан 1 моҳ 2 моҳ 3 моҳ, ҳамун фақат ҳамун рӯзе ки расидагӣ, ҳамун рӯза қаср мехонӣ, тамом. гуфтаем ки бародар инҷа қавлҳо зиёд ҳастанд. баъзе уламо мегӯянд ки то прописка кардана, фаҳмидем? не ки аксариёш мегӯянд ки не, ҳамин ки ту ниятат масъбада кор кардан зиёда истодан ҳам, мисол мо ният мекунем мирем солҳо моҳҳо местем, дига ту муқим мешавӣ, дига ту уҷа қаср намехонӣ. лекин мегӯям баъзе уламо мегӯянд ки то прописка кардана 3 рӯз мегузарад, 4 рӯз 5 рӯз ҳамихи ҳамин қаср мекунӣ.